عن أنس بن مالك رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال من أحب أن يبسط له في رزقه وأن ينسأ له في أثره فليصل رحمه. امام بخاری رحمت اللہ تعالی علیہ کتاب الادب المفرد نا مونگا آداب شروع کریو چدی مسلمان پجن کے کم سے زنا غلق پلول پکار دی کمی راغ ذمہ دارے دی اور دنیا اور آخرت نجات کم بنیادنو باندھنے آگے سلسلے کے امام بخاری دسل رحمہ بابی خیو اور دے ڈیر خور اور بیان کر دے تفصیل سرا دل دے یو سرخی خیرا سرخی من عنوان ٹاپک چی صلۃ الرحم تزید فی العمر انسان چی صلۃ رحمی کئی دا رحم خیال ساتھی نو دے سرا عمر کے اضافہ کی انسانان چکل حدیث دو استاز نہ ہوئی بلکہ زال راغے ترجمہ و مطلب گوری نو دا بیشمیرا شکوک و شبہات پیدا گئی دا حدیثم چکا مخلق استاز نہ دے ویلے ناغیم دا سوال کئی پدے باندے چ عمر خدا اللہ دے طرف نہ مقرر دے نہ صلہ رحمی یا بل سا عمل دا باپ عمر کے اضافہ سنگ گئی دا قسم خبرے تا آغا خلق کی چراغا دے دین منن کی لیکن حدیث یا قرآن یا بل نس اگر استاد نہ نہیں ویلے پدے والا غریب بیش میرا مصائب ہو کے گرفتار شے خدارا چمنگ دین دا غید اصل منابع نو گرو ادائے خلق نو آئیو چاہی پا دین وانی پوئی گی استاد نلوستل دیر زور دی دا منگا کو دا کار لیکن دنیای سجنو گی یعنی نا دنیای و مہارت چمنگ کل حاصلو یو سیز بارا گی نا منگا دی استاد مخی کی نو دا غنز دک لگو د مور پخیٹ کے سو کسب نزد گئی کئی اسڑے تجارت کئی ناغم تو چاپو یا سڑنا تپوس گئی پل حواس استعمال ای تجربہ حاصل ای آگے نرست تجارت پرش یا اسڑے کے زمینداری کئی ناغ دفلارنا روڑنا نکنا ترنا مامانا گاونڈینا یا دبل چانا پل استرگوان نے مطالعہ کلی کتلی زدکلے کلی دا ٹول سجنو ہم دک شانتی دی میڈیکل سائنس کم چے زمون سکولنوں کے کالجنوں کے یونیورسٹیوں کے پڑھاوی گی دا پرائیویٹ نے گی خدا گئی وجہ دا بیا نہیں چے دے کے چونکہ پریکٹیکل انوال دے پدے وجہ دا استاد نوائل دے ضروری دی دین کے ہم دو بنیادی سجن دی اعمال دی اور عقائد دی خدا اعمال تعلق دے پریکٹیکل سر منگا دین لدگا اہمیت نہ ورگو منگا ہر سڑے چ دو درے ٹکی انگریزی ورزی اگلا یا سو اردو ورزی اگلا اگر یہ دبا ترجمہ کو رما پا خبر رو پوشو تش پا تراجمو کا کار کے دے بالفرض نبی آور آسائن سے سٹول پرائیویٹ میں لکھے دیش ترجمے پکتو کار نکی دے خبر لاہمیت ورکول پکار دی چھ سڑے دین دا استاز نزدگی اور چھ کلے بنیادو نزدگی نا بے شک بیار اخپلا مطالعہ کی مخی بروا دی پدے حدیثم دا شک و شبہ چھ رازی چھ عمر خوال اللہ تا معلوم دے نیٹا مقرر دا دعا والے بسنگ عمر ڈیری گی
या सिद्ध रहा हमें पकवलो वसंग उमर डेरी की उदा दिलवे लो यो खल को जरूर के दा शुभात भी अब याद अलमाम इल्ला माशाल्लाह तागीम दा अलमिया दा चागीम अक्सर हदीस दा उस्ताद न दिवली तो कहे चे आलिम न तपोसो के दे हदीस उपबारे के ना बता दा वही चेरा तो पा हदीस एतराज के तो मुसलमान ने یعنی پا زید اشکال لحل اگر سر جواب دائے چتا دا کافر ہوئے خواہ دا علمیہ راضی پا دے وجہ باندے چی خلق دین دخپلو بنیادی منابعو ننوئی ماخذ اور دویم دا چی دا غی دا ماہرین ننوئی خواہ مونگا چکلے ہو مریض بیمار شی چرتا کے اگر ڈاکٹر گورو تجربہ کار ڈاکٹر گورو اللہ داغٹی گرے تو ہم گورو اگر درست خپل مریض ہل تو بوزو دین دیر قیمتی سیز دے دا دمرا قیمتی دے چہ دے درسولو دا پارا دا انبیاء علیہ السلام وینتوی شویخ تغیب عزتے شویخ خمونگ تا دا میراث کے مفت ملو شوی دے زکے مونگ سر سقدر قیمت نشتے صلہ رحمی اگے سر بے شک عمر ڈیری گی دعا سر بے شک رزق ڈیری گی عمر ڈیری گی وسنگ ڈیری گی اگر دا حدیث تو شارحین ہونا زدگول بگاتے تا حدیث دے چکم باب یہ خدے صلہ الرحم تزیدو فی العمر صلہ رحمی پو عمر کے اضافہ گئی یعنی یو سڑے چھ دخپل رشتے خیال ساتی چھ زما خد سرا زما سر رشتہ دخ زما مور سرا زما سر رشتہ دخ زما پلار سرا زما رور سرا زما سر رشتہ دخ زما لور سرا زما سر رشتہ دخ زوی سرا زما سر رشتہ دخ پلار سرا زما سر رشتہ دخ ماما اتر سرا زما سر رشتہ دخ خوری اور وارا سرا زما سر رشتہ دخ دا رشتی دا دی چی او سڑے خیال ساتی نو حدیث کدا ہوئی چی اللہ با دا دا عمر کے دیر والے پیدا گئی عمر با اللہ دل دیر ریخ اور دارنگی دل با اللہ رزق دیر ریخ دادوارا سزونا بظاہر دی دا سے چی منگوائی چی دا مقرر دی پدے کے کمیں زیادے نکی گئی ہر یو سڑے منڈ وئی دنیا کے دا دے دا پارا چھ رزق حاصل ہے دا آغا فراخ رزق وئی کمونگا مسنون اسکارو گرو دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکرونا نا پا ایکم دا رزق دا فراخ دا پارا بشمیرا ادعیا دعا گا نشتا دے لکاو دس یو انسان کئی داو دس دوران کے دعا گا نے خواہ اکثر درست ندی ثابت ندی خو یو دعا دا سے دا چی داغے ثبوت یو ضعیف حدیث سرکی گیا اللہم اغفر لی ذنبی ووسع لی فی داری وبارک لی فی رزقی او دس دوران کے دے دعا ذکر سنن نبی داود و نور سنن و کشتا دے ابن قیم رجحان دے طرف ترے چی دا حدیث صحیح دے مونگا چکلے دیبا نے سوچ کو نپائے کہ سوئی اللہم اغفر لی ذنبی اللہ زما گناہ ما توبخ ووسع لی فی داری او زما پکور کے زما دا پارا وسعت پیدا کی فراخے پیدا کی آسانتی آگانے پیدا کی وبارک لی فی رزقی او زما پرزق کے مالت دیر والے فراوانی برکت پیدا کی برکت دیر والی دوئے بیرے کاف بروک برک تاسو کو اوخ قتلی دا اوخ چے کم دے کے کینی اول ذل باندے اور بیا پاس نے لگ لگ داغو دخپو داریں گے دا سینے سا علامات خریل دگے دا اوخ دے ناس سے تب بروک البعیر وی برک البعیر اوخ کے ناس برک البعیر
हदीस करा दी रसूल अल्लाह सलम फरमाई दऊख पशान वा पमानजे के न के नुख पर ले चम लगूली दागत सीनाम पजम कवाय लगी दिली जाके गोल अगल लगी दिली तब उन खलक टोल लगा शान सज तक गई लासेम पजम के लगी दिली सीने मल तक जुख तक गई दऊख दा पणगाले चिकले मुंगा पद्वेम दल द्रेम दल सलोरम दल अल तगी उखान के नोल शुरू कु नागा दागो दखपो याद लासुनो याद सिने अगा डुगले अगा वक्त तेरे दूसरा नोर घटी दादा बरकत लफज दग न हो तेरे तेरे सात पसात डेरे दल टाइम पटाइम डेरे दल दे तो वही बरकत کل منگ وایو چ بارک لی فی رزقی دے مطلب دارے چربا زما رزق اے کے ٹائم پٹائم سات پسات رس پر رز میاش پر میاش اے کے تے اضافہ ہو گیا دا دعائے منگ تو خود رہا دا دس پر دوران کے زمونگ عام عادت دائے تا پوست سوک نہ گئی بازار کے ورکوٹی کتاب خرسی گی پہے کے بیش میرا دعا گا نہیں بھی بنیا رہا اگر آواخلی داغے نزدگئی دین دغا شانت کتابو نزدگول دا بخبل ایو بی دینی دا دین خلق دا استادا نزدگئی بیا استادا واغا چیر دین نواقفی دکا دیر خلق دا سشترے چراغی محض دا روزگار پتور اماوتے گئی یعنی کہ کم کوالٹی دا امام پکار دا اب آئے کہ نشتا نہ قرآن ورزی نہ داغے ترجمے نہ واقف دے نہ حدیث ورزی نہ حدیث ترجمے نہ واقف دے نہ فقہ پیجنی نہ داغے کیفیت نہ واقف دے دغ شان خلق چ داغی نہ کلا منگ دین زدگو نہ دغ حال وی داکم کی چمگ روانی ہو اور کنا منگ دین داغ چان زدگو چاگی پوئی گی دین اگی باقاعدہ استاد نہ ویلے دے سم استاد نہ ویلے دے بیا و زمون حالاتو کے بدلن راضی اکثر خلق مونگے وینو پمخ چے لپا جی نو اشہدو اللہ الہ الا اللہ وی اچھے لاس ویندن جدا دعا گانے وگئی اچھے خپی ویندن یوبان امنتو باللہ ببل بانے بلا امنتو باللہ وی کدا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین وی نہ پکار رہا ہے چلے دین پہ کتابوں کے وے تا دین کتابوں کے نشتا دا قرآن مجید کی نشتا ہے دا حدیث پہ سے کتاب کی نشتا ہے پزید آگے خد آرہ چھے مونگ دودرے خبر ازدگو اگدا چھے کلاو دستا کینو نہ مونگ دے بسم اللہ الرحمن الرحیم وے لی بسم اللہ سوک نوئی بسم اللہ وے البگار دی دا اکثر و خلق و مرض دارے چیدی بار خبری نکی خوچے و دستکی نو بق بق بجول گی دارے غلط خوئی دے اور جماعت کے چکم خلق قرآن خی یا حدیث خی یا منس خی اغیب آئے دارے بد اثر غور دے کہ دے حرکات و نظان ساتل بگاری خاموش ایسر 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 کمچہ ثابت دے چے اللہ مغفر لی ذنبی ووسع لی فی داری وبارک لی فی رزقی دارے وہی جان سنا چے کل اخبی ہوئی ان دن آگے نرست دے ہوئی رب جان لی میں التوابین و جان لی میں المتطہرین اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہدو ان محمد عبدہ و رسولہ تک الفاظ دیتا منگا بعد خلقوی نو آگی گوتا پورتگڑی برا گوری دا حدیثوں کے ثابت نری دانی دی گول پگا سوک دا غلط ہے کہ سورت القدر ہوئی نام غلط ہوئی دیتا ہوئی دین دا خپل اصلی زین از دا گول اصلی زین مانے دا نبی صلی اللہ علیہ وسلم سنت بل سوک دا سے نشتا رہے چا دا غا اتباع منگا دین اگنو واحد یو ذاتے چداغے اتباع دین دے اگر سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم
उस दगा तब मुंग दुआ को चे बारिक ली फिर इसकी रिजक के बरकत वाले दा बरकत संगड़ी जाती की संग पैदा की ते हदीस के राकम चे मारे ले नागदाय चे मन अहब्बा युब सतलहू फिर इसके रिजक पसे टोल मंडी वही सप्लेश ले ली चली आउनेश ले ली रिजक मख की दे और पसी ना बोले आखिर तो दे वजह दारा चे दे इंसान पर अब अकीदत कामिल न रहा दे रब ने पीज नहीं द तदा न मालूम च रब पस रजा की दे पदे न पुएगी च रब द रोजे द डेरोल द पारा द रोजे द बरकत द पारा मात सवेली यानी द इस्लाम सत काजा द पदे प बार के मुसलमान तो लागे पतन लगे तो ख्याल लाए चिगजत शिमंडे हुआ हम नकार बोश ठीक था मंडे तक वो दो पकार दे लेकिन दागे ना मख की चाह बुनियाद दे वगे ईमान दे अगर धारे चे सड़े ऐजान अल्लाह दोस्त पारी अल्लाह ने इमदाद वारी हदीस करा दी चे सड़े हो सहाबे के नाम हो गए फर्ज मुंस चे बाउश हो ना बस जिक्र अस्कार में कोल देर तेज है सर वापस दो अल्लाह बड़ो रसूल अल्लाह सलम ते तपोस हो गए तो जिक्र अस्कार ने के फर्ज बस सो दुआ गाए ना पाड़ी अगर भाई यार रसूल अल्लाह माँ बने डेर ज्यादा कर्ज दे और जमा कोशिश दाई चिजो जर तर जरा पूरे द फरायज नजान बेगम कम और मेहनत मजदूरी कम चा कर्ज के कमे रश अगर तो फरमाई के तो फर्ज मुंस पसे اللهم اكفري بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك اوے گا اللهم اكفري بحلالك اللہ زما کفایت ہو کے زما پورا والے ہو کے پخپل حلال وان دے حلال رزق را کے زما کفایت چاہو کی زما خرچہ پورا کی عن حرامك پدا سے طریقہ چستاد حرامون میں بچو ساتے واغنینی بفضلک او ما پخپل فضل باندے غنی کے مالدار میں گئے عمن سوا کو چاہتا میں محتاج کے ماں اسمرا مانا خیز دعا رخ اللہ مکفنی بحلالک عن حرامک واغنینی بفضلک عمن سوا تو فرمائی کہ داتا اوے لخ فرض موز پسے ہر فرض موز پسے اللہ بستا قرض خلاص کی ولو کان مثلو زبد البحر اگر کاغذ دریاب دزگون برابری یہ دریاب کے سیلاب پا دوران کے چکم زگون راضی سم رڈی ری نکستا قرض دم رڈی ری سم رچے پا دریاب باندے زگ ڈیر دے وہ بے پٹکلی ری تر اخپل قرض لانے ڈوبے خدا دعا چکل کئی سلے تو دیر پارا کی دم پگا ری شمیرل نہیں جتا با دو سوزا لے شمیرہ چوٹی شوا زمون خلق اسکار وضعیہ کئی بے شک لیکن نہ داغے پمانہ پوئی گی اور نہیں پاگی اتی دئی ذکر اسکار اسو فیدہ مونگتا نیشتا فیدہ گا چاہتی چاہ مطلب پوئی گی کم مانے چے ماں ہوئے چے پدے تو پوئے گی ادویندہ چے پدے ستا عقیدہ ہی چاہو اللہ قادر دے کرے جزا اللہ نہ غوارم نہ ما مال دار کو لیش اگا ما چاہتا محتاج کئی نہ لکا زما رب دے زما معبود دے زما آخری اسرا زما رب دے چا انسان پدے بنیادن وانے پدے نیتو پدے ارادت اللہ نو غواری نہ پورا کی انسان لہ و زمان خلق آگا عرص مرا قرض داری ہے اگر تا دعا نہیں معلوم اولر شی استاز سبری سوزی پر آتا ہو خیال قرض میں خلاص نہ کہا اور تدا ہوئی چا دعا کوا نہ دا کا جواب بسائی دا خوڑے نہ مزور فزے کو خسکار نہ گئی اے نعوذ باللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کی زب بیانی کی او دا سڑے رشا ہوئی وہ دا پا صحیح طریقہ ہوں گا نا دا پا گیا عقیدہ اختلے نہ دا کم عقیدہ چپائے گی خیخ
او دا پای خلق اختل ندا کم چاہیل مطلوب دا اگا سی اگا دا اگا سڑی خلی چا دا اگا عقیدہ توحید بانے کل گئی او اگا دا اللہ دا اختو چل وردی اللہ چا سڑی غواری دا اگا سا طریقہ دا حدیث کرا دی جڑا کے دے غواری او کلی چی یو سڑی جڑا نشی کولی تباکو شکل دا جڑا دی جوڑ گئی تبیا گورا چی دا اللہ رحم و کرم سمر جلال کے رازی اگر سمر انسان سیراب کئی بیا خڑوب کیا گیا انسان بیا وہ زمان خیال سے اللہ زمان کنڈر کے ناس دے اپ پیدا کریں مرابا نپڑ دے دا فضل بکواس دا خلق و کار دے چاگی دا اللہ شان نپی جنی اللہ نپا چا پڑ دے اور نا چا کنڈر کے ناس دے اگر مالک الملک دے اگر شہنشاہ عالم دے اور جو سڑے داغ نہ سغواڑی نہ پا جزے غواڑی پمش روٹے نا دلتے کی آسان طریقہ دا خود لیا سیدنا انس بن مالک فرمائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل من احب ان یبسط لہو فی رزق سوک چی داغواڑی چی زما رزق کے دے فراخی راش و ان ینسا لہو فی اثر ہی اثر کلے چی منگ زمکبا نزو خورو کے نو آلتا کے چی کم اثر پیدا کی دا قدم نخا آگے تا اثر ہوئی اثر دلتا اولاد تو ہوئی یو سڑے دا غواری چی زما پا اولاد کی دے دا سے خلق پیدا شی چا زما ذکر کئی ما تا دعا گانے کئی زما خط تذکری گئی ما تا رحمت اللہ تعالی علیہ ہوئی نا غلق پکار داری چ فل یسل رحمہ اگر اخبل رحم تاغی خیال ہو سکتی رشتے خیال لے ہو سکتے زما سر دا پلار کا مرشتہ رہا ما داغے حق سمر ادا کر دے یا ما سر دا استاد کا مرشتہ رہا نو پائے سمر پورے ما سر زما دا بچوں کا مرشتہ رہا نو ماغیل سگڑی دے دارنگ زما د خویندو زما د مور زما د گاونډیانو زما د خپل خپلوانو کمرشته را د هغې ما څومره خیال ساتل دی د حدیث خو دغه ساده مفهوم دی باید چې سړی د دې په بنیاد باندې د صله رحمه خیال وساتي اوس راځو هغې سوال طرف ته سوال دا دی چې رزق خو د مخکې نه متعین دی عمر هم د مخکې نه متعین دی تو دے حدیث کس ہوئی دا چڑیر بش آیا پا دعا گانا بای رزق دیری یا آیا پا سل رحمے باندے دا شے ممکن دے چھ عمر بڑی ش آگے جواب دارے چھ آو دے انسان دے رزق مقدار سمر دے نا دو کسانو تو معلومی یو اللہ تا معلومی یو بل ملک الموت تا اللہ دا علم ور گئی دا عمر او دا رزق دا دوالو سیزن علم اللہ سر ہومی و ملک الموت سر ہومی ملائکے پخپل نشی حاصل ہو رہے بلکہ لیلت القدر کمچہ رمضان کے راضی اوشتم رمضان پاغش پا باندے اللہ رب العزت اغا فیصلے دراتن کی کال کئی او ملائک داغین خبری دارا جب کی اشعبان کی نہیں غلطے سر دخل کو خیال دائی جدا شو قدر کی دی شب قدر دے عزت شپا عزت تاربے کے قدر ہوئی او شپیتا شبتا لیلہ ہوئی لیلت القدر مانے سر شب قدر شب قدر کلی شو قدر دا میاش نہ تھا دا رمضان کے خاص شپا چ لیلۃ القدر ورد ہوئی نو خلق اگے تو شب قدر ہوئی زے غلط کلے غریبانہ نو جہل نہ کلے دا پ لیلۃ القدر کی اس کا معلوم چ اللہ ملک لور کلے دے نا اٹل نہیں
یو دا اللہ علم دے آگا اٹل ویخ اللہ تا معلوم دا چے دے سڑی اگزیکٹ عمر سمر دے اللہ تا معلوم دا دے سڑی اگزیکٹ خوراک سمر دے آگا علم اللہ چلا نور گئی بلکہ اسبابی علم ور گئی مخلوق لخ ملائک العلم دا ور کی چلے دے سڑی عمر اغبا بالفرض شپک شلے کالی کل جدے سل رحمی دے اور عمر و شپیت کالی کل جدے سل رحمی نہ دے اللہ ملائک ولا دغا ور گئی آخری عمر نہ ور گئی جانا کم تا چی علم الغیب وی چی اصل شے سرے آگا اللہ چالا نہ ور گئی دا سبابو پوئے ور گئی لیکن وہ ڈاکٹر اللہ پوئے ورکلی چہ دا مریض دی بیمارے کے مبتلا شوئے دیکھ اور دا زیاد دا زیاد تو مربا لس رو دیکھ علم غیب دے نا دیتا اسبابی علم ہوئی یعنی دے دا مریض دا مرس کنڈیشن تا گوری اور بیا غیر نرس تو فیصلہ کی چہ دا غمرہ کی دیش دیر دا سے مریضانی چہ تبو زیاد ڈاکٹر اللہ ای پہ دیر کوشش ہوگی نہ بیا گئی ہوئی اخیار پہ کے سوک دے نہ بیا اور تو یہ منگ کوشش پورا ہو کو ہوتا سوزان تیار کے ذہنی طور ممکن دے میاش نہیں وگے نہ دنیا لڑش اور بالکل آگے شانتی ہوشی زبن خرک دا غیب پہلے ہم نے پوئے گی دی ہوئی جدا ہو علم غیب شو دا ہو مرگ ورتا معلوم شو دے تو سببی علم ہوئی اللہ سائے انسان لچکم ورگی اگر دا اسباب علمی دا دا عمر ڈیرے دل یا دا خوراک ڈیرے دل دا رزق ڈیرے دل دا دے تعلق اسباب و صدق یعنی ملائک الاول کی دا سڑی عمر بش پیتا کالی خو کدا سل رحمی اکڑا نو بیا بے عمر شپک شلی کالی نو آگا زینا ملائک پوشی چاو دے سڑی تا وہ سگورو چی دے سل رحمی کئی کنے گئی کسل رحمی نے کہی ناگی تے اڑم بنی ٹائم کے ساتھ آخ لی اور کسل رحمی کہی تو دا ملائک کو علم کے اضافہ ہو شیخ اب یاد ہے اخبل عمر دور سے یو تعویل دے حدیث دا غلق دا ڈیر اتھنٹک تعویل لے اور درست دے صحیح دے ادویم پدے کیا اصل مفہوم دا برکتی اگر بعد خلقی اللہ غیلہ کم عمر رکڑی لس کالا دو لس کالا شل کالا پنزیش کالا دیرش کالا لیکن داغ اوقاتو کہ اللہ برکت ہوا چاہی اور پلس دو لس کالا کہ اگر دم رکارو کی چام رکار خلق پا دو دو سو کالے کی گئی لیکن یہ مشترک ہے ہندوستان کی چکل پاکستان ہے ہندوستان یوزے ہو یہ مشترک ہے ہندوستان بدے کے عالم نے مولا عبدالحی لکھنوی ڈیر کم عمر کے سلویخ تو کال نہ کم عمر کے مرشد لیکن آگو دا دین خدمت سمرا کر رہے آج سڑے دا کتابوں تکین بیا پتور دلے گی دا سے پہلو نشتر دین چپائے بانے مولا عبدالحی لکھنوی کار نہیں کرے نہ حدیث نہ فقہ نہ قرآن نہ منطق نہ فلسفہ نہ موضوع حدیث نہ نور سے روایت نہ فلکیات دیتا برکت وہی یعنی بعد خلق داسی چ اللہ رب العزت داغی جن کے برکت چی حدیث مفہوم بدائی آغا سڑے چاہ گا دا غواری چاہ اللہ زما پرزق کے برکت وا چیخ اور آغا سڑے چاہ گا دا غواری چاہ اللہ زما پا عمر کے برکت وا چیخ یہ لگ عمر کے زاغ کار لوگم چاہ خلق پاتی آتی آدو دو سوکالے کم نگئی تو دا آغا دا پارا آسان طریقہ دا چاہ فل یسل رحمہو آغا دے دخپل رشتے خیال ساتھ چاہ زما دے متعلقین سرا سر رشتہ دا ادی ما سر سر رشتہ باید چ انسانان پدے عملو کی
یواد خپل خپلوان نه بلکې چم گاون کې سمره خلګي اغي سرم زمونګه له قرب جوار رشتہ دا داګه دې خیال وساتي بلکې قران خو یو خبره کړې ده هغه دې رشتې نه بالا تر کړې ده وصاحب بالجنب وابن السبيل استافا کې یو مرګره ناشته خې غاړې ته یا ګسې غاړې ته دا صاحب بالجنب اے استا مرګره ده زمونگ طریقہ بدائی چکل امونگ سٹ بانی کینو نمونگ ریر عرط بیرد کینو اجی بل سوک مسلمان راکی دی یا کینی نو تندے مورت گنجی کلی مونگ اصل کی دا قرآن یا دا اللہ یا دا پیغمبر چکم مطلوب مسلمان دے اگر نندر کم ملاوی دا برا ہے نا مسلمانی دا اللہ دغ شان مسلمانان غوری چہرہ صاحب بالجنب مخیال اسادی زان تنگ کی لیکن بل مرگری تزہ کو لوگی مسلمان اخلاق دغری قرآن چہ مومنان کم صفت خود لے دے اگر دائے چہ ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصا مسلمانان خپل ضرورت قربانی اور دبل ضرورت پورا گئی دا قرآن مطلوب انسان دا پتہ تا سوچو گے چہ ترکم حدا پورے پدے فٹکے گئے پدے دا فٹکے دو کوشش ہو گئے یعنی بل دا مسائل ما پیدا کرے بلکہ دا بل دا مسائل و ختمو لو کوشش ہو گئے اصول لگ رہی کسڑے دا شانتیو کی تو دا معاشرہ ڈیرا مزیدار کی دیشی دیکھے وہ مینے ہی دیکھے وہ محبتی دیکھے وہ اتفاقی دیکھے وہ اتحادی لیکن چکر ہوں گے خلق و تداخل چی اول زان دے اور مسیح جان دے دا فلسفہ دا قرآن خلاف ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصا دا یہ خلاف کے دادا ہوں گے وہ پختو رکھ چی اول زان دے جی اور مسیح جان دے دا دا قرآن مطلوب انسان نہ دیکھ دا قرآن مطلوب انسانان دا پا دعاگانو نے کی دا پا عمل کولو کی باید چمونگا ملاک لگو اور دا قرآن و سنت بانے عمل شروع اقول قولی هذا استغفر اللہ علیکم و لسائر المسلمین